أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وصلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم. يوم تبيض وجوه وتسود وجوه. فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون. وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون. تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين. ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور. وكبل الله بنا يدرس لنا آيات بقل يا فراد سورة آل عمران شلي درس لنا وكسر صنع هجان سنك له هجان سمري رسولك صلى الله عليه وسلم بصفة عامة دينك ودنبا إيو من نماذا إيو حاي تهي إن اي تهي قلد ربي من ربي ينعم ربي حجنتي إذا مضن إنا نضيعنا أي تهي بأن كسر هذا الشري هدي عكسي ودعوه من نمال لوايو كالقبنا أنه أي تماضه إن أي تهي سفدي قرآن كأوت المامي على شفا حفرة من النار ضد يغو بهل أركي سارا هلس نواه إن أي مكان نار تاكو دحش الوضان هكذا كليل يقول بتبادين كرأينا يتعاي كليل فألف بين قلوبهم كما فألف بين قلوبكم قلوبته الله سبحانه وتعالى إسوسو انتو إسكو الراديو ماركا كده من إسكو قيل بتباد المشا سيكو جرتا هذانا رح نقول بينا وحكا لأستوى ومضا رح لأسو أستي من نمو تاسع ربيع كسوة المامي هذانا ومض يضو خيرك إني شيبتو حميدنا أي ريبتو دقنوا أه وإله سبحانه وتعالى سيابه أباري بل خير يدو ذا إني كجرتو بل نوت المام الدونا آيات بغلي تمناد مكان قارنا الله مكو حولي والتكن ها أهاتو منكم إنك حقينا هيدين كمد أهاتو أمة أي جماعة كوح أمة أمة ومداس يدعون ويريا ضدك إلى الخير خيرك ويريا ويأمرون فريا بالمعروف وناك فريا وينهون الريبية عن المنكر حمدنا الريبية وأولئك كواس هم يجا المفلحون كلي بانئة هل الذين كهلوا ومد هوشد وأيتهي إن خيرك كان أي أقنته ومد شقد إذا أي تعي إن وناك ذات كفرته حميدا أي كريبته كوا ويكوا اللي بانت أي كردا انتهي برب العليم كيري إذن علماء وحي سويديان منكم تماشى كجستا ما تبعيضية وقالوا لجيده قار إذنك إذن كمد علماء هاوهن قدان قد بنتي خيرك iyo baaqi diineed ha u istaageen miyaadu leedah mise waxay leedahay waltakum minkum umma wa bayan oo jinsiyo waxaa loola jeedaa idinkoo dhanba kullukum waad wada dhaqaaqaysaan cid idinka hari kartaay marka ayaana jirin dhammaan khayrka wada gurmada wada dhaqaaqa
culimada qaarkood marka waxay leeyihiin, waxay tilmaameen inay tabciidiyo tahay, bimacnaa dad aamiriin ah oo dadka khayrka faraya, xumidana ka reebaya, islamarkaana culimo ah, waxa ay sheegayaan ay dadka u sheegayaan garan kara. waxayna leeyihiin culimada, walaysa kullu nnaasi culamaa, dadkoo dhanna culimo ma wada aha. mar haddaanay wada ahaynna, haddaba intii ilaahay wax baray khayrka iyaga ha u dhaqaaqeen oo baaqii diineed garabka ha saarteen, ha surteen, ha dhaqaaqeen. fi xiin culimada qaarkoodna ay tilmaamin, waa bayaan aljins maya, ummadda dhan in loo kala hara maa khayrka. khayr wax la sheegayso ma aha, yaa ku yidhi ka fadhiiso waajib ku saaran maaha. alimaamu alqurtubi isagu wuxuu arjaxayaa ama uu xoojinayaa in mabda'a ah alamru bilmacruuf waalnahyi can almunkar fardun cala alkifaaya, inuu yahay haddii qaarkeen ay hawsha isku xilqaamaan ama ilaahay uu ka dhigay dad mas-uuliyadu ay saaran tahay cilmiga iyaga ilaahay siiyey dartii, haddii arrinkaa ay u gurmadaan inteenna kale waajibku waa naga dhacay, waajibna ma saaran. wuxuuse dembiga imanayaa haddii innagoo dhanba aynan far u dhaqaajin, tallaab aynan u dhaqaajinno, wada fariisanno, kadibna uu noqdo mawduuci maxay wixii la doono in laga yeelo diinka ilaahay subxaana wa tacaala. hunaa marka alimaam alqurtubi doodi buu sii wadaa, wuxuu leeyahay ilaahay subxaana wa tacaala qur-aanka wuxuu ku yidhi fi suurati alxaj aladiina in makannaahum fi lardi aqaamu alsalaata waaatau alzakaata waamaruu bilmacruufi wanahu cani lmunkari walilahi caaqibatu lumuur. qolada marka aan tamkiinino oo dhidabada u aasno oo gacanta aan ardada ilaahay usoo gelinno, maxay ku dhaqaaqayaan? salaaday tukanayaan, wanaaggana way farayaan, xumidana way reebayaan. idan wuxuu leeyahy walaysa kullu nnaasi mumakkaniin, dadkoo dhanna dad la tamkiiniyey maaha. tamkiinka qofkii tamkiinka allah subxaana wa tacaala uu siiyey oo bimacnaa ilaahay uu dejiyey oo meesha uu jooga ilaahay subxaana wa tacaala furaheeda siiyey, tamkiin uu geliyey, dadkoo dhan marka ma wada aha. hadalkaa waxaa ku tegey alimaam alqurtubi. culimada qaarkoodna waxay leeyihin maya, haddaba si hadalkii alimaam alqurtubi iyo rag badan oo la qaba iyo dad kale aan isu waafajinna, waxaan dhihi lahayn qof walbaba inta uu bartay ee diinka ah, inta uu yaqaan, way saaran tahay inuu gudbiyo. bimacnaa waxaan aqaan sida loo tukado, way saaran tahay inaan salaadii dadka baro. waxaan aqaan in khamra oo la cabaay xaaraam inay tahay, in zina la sameeyey inay xaaraam tahay, in qaad la cuno inuu xaaraami, in laysdulmiyo xaaraam inay tahay, in wax alla wixii da suu'a qofku uu garan karaa, intaa way saaran tahay inaan marka ka kumo. inaan ula suga maaha, iyadoo aan ogahay zinadu inay khaldan tahay, xaaraan tahay, oo diin walbaba lagu xaaraantinimeeyey, inaan markaan arka dad xumidii ku dhaqaaqa inaan dhaho mas-uuliyaddii culimmadu culimmadaa looga baahan yahay inay dadkan zinada ka reebaan. haa, culimmadaa looga baahan yahay dadka aanan tukan inay salaada kala hadlaan. masalada marka ay timaado, marka waxaanu gelaynaa sistemkii habaca ahaa, habac system baan gelaynaa oo ahaa aan wada fariisan, rukuud baa marka imanaya. nacam, markay aqoonta taagantahay, salaadan iyo faahfaahinteeda markay taagantahay, maxay ku burtaa, maxay ku jabtaa markay taagantahay, iyo axkaamteeda daqaa'iqda markay taagantahay, aniga way iga dhantahay marka azadaaciya intaan iqiimo gudbiyo. salaad waa waajib, shan waqti baa ilaahay kugu waajibay, haddaadan tukanin waa lagu gaaloobaya, waan sharxaya. laakiin marka salaada maxay ku burtaa, ragcada maan isdhaafiyey aniga, marka way soo dhaafaysaa marka, markaan xoola tegaa ninka sheekha ahaa oo meesha marka falowlaa nafara min kulli firqa, allah subxaana wa tacaala maxay u bixi waayeen qolo walbaba, yani firqo walbaba, daa'ifa, liyatafaqahu fi ddiini waliyundiruu qawmahum idaa rajacuu ilayhim lacallahum yaxdaruun, inay group ay jiraan fuqaha ah oo masaa'ishii taqaan. masalada markaan aada usoo dhaweeyey, mathalan hadda waxaan aaminsannahay islaamkeenna, addiin alislaami, inuu yahay diin, addiinteennu ay tahay diin shaamil ah oo inclusive ah,
شامل أن أجيده وحب إناني كتجين أو محي كادش وحي كادش أدقالي أو سياسي أو حي كادش علمي جبارة علمي هندسي كادش أو كيد أختار نماذج كادش وح أي كأي كهل اللي من علمي قبل شيء كادش وحنا كهل المال قيادة الأمة كادش الأمة اللي هجي لها سياسة شرعية كادش وحنا كهل المرقم له وحنا أبناء مانته علماء الأفاضل إن أي فرق ترسين أما آني جرين قف فنون تيو دن الدين تو كهدا شو الحنباصة يعني مثلا نيك والغيابة عالم كدينة تي شرع جاي فقه جاي إيماش أي شيء أصول كي تفسير كي هولي هنا دوي منكرت لكن مسألة مركة اختر نواء أي كشو أما مسألة مركة أي كشو مثلا أي كشو هولك هلا أو علمية مركة أي كشو لغيابة قف كان إنه مجال كاس أنا صابر لكن أي دين عند المسلمين مجال كمركة يقال إذن ومجال كانوا باهنا التعاون نجرو ولذلك لجانته فقهية ما أنت لو يقان اللجان اللجان الفتوى لو يقان فتوى له عالم كجرة وح كجرة قسم وحيلا ذا هاي اقتصاد كوجران رب في صورة بقاله صبرتي قسم الطبي بجرة وجران رك دخاتير علمي صبرتي دخترني ماذا قسم وحيلا ذا هاي معرفتي نظام كشرطي كلحيرة قسم سياسي بدل مثلا مركز العرضية علوم الله كيانا علوم الله مركز إذا قارك قشو أما مركز إيه قشو سياسة مركز إيه قشو أما مركز إذا اقتنما إيه قشو وحي قول الله أبانا ينقل ذيك ويدينا عيلي مسألة ذا إيه مسألة ذا ها فارتين مركز بن عثيمين رحمة الله عليه يقول لي هاي وحا مركز دومك إيه ويدية المسألة ذي هاي دهبين أن توقع ذلك أني مرة نفقين رمضان كمركز كهل لني مرك الويدية حبوب تيكنين ويدو مرك إيقاتان سيدي قالوا ديب لوغو ديغو بيش رمضان سيقول دا مريساتو طوان كابود دم بي عبادة وغيرتو عمراضي آني كجبين انت اي حاجك كجر تحت كيدا يسوق قدوتو كنين يا كوار ولا شيء قول حان ويدية نختار بان ويدية وحونا اي شيء كنين يا سوح وكيني كارا انا يتهاي انو ديغ ورار قليني شرعي هان مركا دانكا شرعي قال لغا ايغو حكومة جبنا إني قادته لكن ضرر ما داما دبقو كإيمانيو وحال لغولا تليلها إني كفوغات إذا حضر كيسا دينتو استكامولي ساو إذا المجر قف وحيو دان وضا كوبما وفوق كل ذي علم عليم لما وضا كوبما لكن واحد دير المجال وهبل نكبح الكرو هبل نكبح الكرو إذا مركو حنوبا عنها إذا وإن آن إننا قرنا بمركز إسكو تأكل إننا نسكو عاونا خيرك إذا مركز average كقفك مسلم كلي ما كيدهان قفك عادي آه قفك وحلاقة يا بهوش يسونو جذنكر والخير دمره حجاب كينا حتى رجو تكذا دمره تكذا صلاة صبح مساك ولا دي كواي صلاة عصر ولا دي واي دروس دقيس قفك مو سامين كرا إن قفك خير كأك قفك إنه جرمل لكن مركز مسألة ديتيل قارتر حنا رادينا يا رجي تخصص كلها مسألة ضعيفة إذن هذه مركة نيوة بما إنت صارم وإله سبحانه وتعالى أبري إنت هقود بيو تاميشي إذا ما خلال ابن زبير رأى قرنجل قراءة ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويستعينون بالله على ما أصابهم قراءة ساسو أقرنجل إلى هنا أكال ميستا أو معاونة إلهي سبحانه وتعالى كم معاونة ضلبة وحلم حكوية ما لأن مجال كان بنجلية ضد من دين أشيجي خير أشيجي وأنا كريبي وحنا الربع إن أنا حبي سوق جاري معقول ماها من نبي محمد بالله يفضل بدين صوتي الله دائما صلاة ربي وسلام عليه من أنبياء ديوان كفضل بدين صوتي إبراهيم دبل قرر ذي ما صلى الله مع الفلان إن هو إلا رجل به جنة هو عليه مركي ويراته مع ابو سمينه اذا دب اجل مركي ابو بكر الانباري كل زياده قراءه ابن زبير وزياده تفسيريه معها قرامه وفسيري يعني بفسيري مركو قفكه وقال مجال الامر بن عرفه النهي عن المنكر ان مجالك ام اهم مفروش بالورود ام اهم معركه رد كاربت ان لو دغ معني ما دب كدنبيو ان لو قراعه ان لو دلو إن مجع وصمايو إن لجو حراء إن توقف كمركة معارض هالسبوية إذا ما زيادة مركة بعض العلماء
خلط بين قالان وحي مكي وكان دي الفاظ القران بهريشسيه ويستعينون ويستعينون بالله على ما اصابهم واقعي القران كم اذا بيدهن اري كان مركب معها اما قرار السود دريشتي بوذا الامام القرطبي عثمان بن عفان با اخري عثمان بن عفان يسوى ددك وعديني للمرة هو الامر بالعفو والنهي عن المنكر انكهر لانه وانكهر لنا دبتا مجال كاسوليه هي نفعي مركا لقى الله دانا دبا اجره وبمعنى ما سهلنا وقت صفر يسا ودقائق يسا وحواس ما يسا وقت ودقون دان يسا رهر با كود ضيع مية فاميلي با كود ضيع مية ارا كود ضيع مية ما سهلنا قرش با ضبا هانتا وحكستو وحا لقى يابا افلا تنقى ساعة كي مسلم كان كبد بادن كي قال كان كبد بادن انتو مركا ليك سورة دينا ما سهلنا مركا إذن والأوجيا مركا من باب الوعظ بو أديك سدي هدي عثمان من عفان واعتقاد لها ويستعينون بالله على ما أصاب من قلاد ابن الزبير إن قرأتها هاي مصحف كيسكو قر لها مصحف الإمام معروف قر ومصحف كيسكو ما قرينا معناها ومعناها مركا لا تلمامي إذن هنا أهمية مجال كان وليبا مجال عجائب تسالة ولذلك الله سبحانه وتعالى في أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وحي أهيد يدعون مفعول إلا وصمه يأمرون مفعول إلا وصمه وينهون مفعول إلا وصمه سد أحد المفاعيش ذو لمشي مركا حذفت المفاعيل كلها يدعون يأيريا لمشي يأمرون يأفريا لمشي ينهون يأريبيا لمشي محمد كريبيا إذا وحال راه مركا قف كستو بن آدم كاسو هربحة مسلم يقال أمر من العرف أنه علمك بكوله إذا المركة ما بهاي أنيقة دعوة إذا واحد يقص على سنتها كلية أنت أنيقة إجالون صن أو واحد يقص على سنتها من كلية صومالي أو واحد يقص على سنتها أنت مسلمين تأ كلية ما دعوة إذا وائل النقطة دعوة جالس قف البابا كي يهودي جا ضريقة جار ولا لا لا دعوة الله مش شو كي نصراني جها كي أي في سي جها دين ديت كأها وإله أنا أمين سليم مي قف البابا دعوة ليه قفل بهر لو شيء يقول حتى علماء لها بلا ابو شيء يقول يوم لو شيء يقول معايا ايه ولا وعدين يا ابو هري اذا قفلوا المجال يقول الله سبحانه وتعالى مركة وحو كجر ماشي ما فعيش يدن حتى ان يرادوا كل الناس خير كان الله كان حريم اذا هنا الله سبحانه وتعالى معناها سمكة الموت وان ابن هي الله سبحانه وتعالى قراك ان كليه في سورة المائدة لعن الذين كفروا من بني اسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك ما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس والله سبحانه وتعالى قرآن وحوة المامية لبئس ما كانوا يفعلون وحوة المامية قال هذا وعلى العنضي محال أقول العنضي على لسان داود وعيسى بن مريم نبي داود وحوة أقرنه النبي عيسى وحي أقرنه لولا الرسول أي كتب تودي يوحي قد أقول العنضي ليش؟ محايل عصام بليم بدين إله بي عاصية عاصي النوعية إلا دوي ويسك أمهاوك إلهي سبحانه وتعالى الله عاصي ببليه محايل سميان ما دب بيت دلين ما انت يكدعين كانوا لا يتناهون عن منكر فعلوه وحي أهيا قليا أنا إسك الريب لا يتناهون إسك من الريب الجنين حميد أي سمني عن منكر فعلوه الله سبحانه وتعالى مركب حين التاوح يكون متستين إن لعنض أي هلام إذن هنا ما لها دي اللي قف كعالم كأه يسوق الداعي كأه وحا الدعية وحا الله يحي سموات كدح هذا أرض الله دح هذا لما أنه يقول الدعية أنها دي اللي يري حتى الحيتان هدي اللي يري حتى هكلون كما الله يقبض كجري حتى هو الدعينة هدي عكس دعانا وإذا العنا ضيام ولذلك النبي صلى الله عليه وسلم حديث البخاري أبو سعيد الخدري يري من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان قفك حمي أركا يعني أجو جن هدو كرقع عندي ساكو الزولي وكل ويسو مع عربك وكل ويسو مع قلبك هكذا نعو وذلك أضعف الإيمان مع الحديث بابع اللي هاي قفك أنا نقوب جوك أهين مال حمي لقو السمي لكن مرك الله يقول رما كذب هدو راضي كان نقض قلبي سأل الدين كان كمن شهدها إذن نقول كل جاي يقف ماشي جوب جوجا حميد خير قاتو وإن النقد تو حميد ما كان مقلنا وحصاد عمتي اللي وين وحش كذا مقلنا وآدي يد أي نقد تاع قف كمؤمن كا بحديث جل سفيان الثوري إن كنت لا أرى المنكر
فأكاد أبول دما حمي ما كان أكوا حم كسي قال يا إنا دي كاتشو لمثل هذا يذوب القلب من كمد إن كان في القلب إسلام وإيمان قفك مؤمن كأ وحرر قلبي إن رأى المرك حمي وأكو أرى قلبي نظيف كأ قلبي قال إنه نظيف يا محمد جن مرك وهو الرئيس حمي لا أركتين سي مركي وقلبي غير ضيف لكن مرك اللي بيسوع العليو oo adigana markii ahdaadan ka gaarna xumida markaan arayna hadayna markiiba inaan joojin maanta markaan ka aamusno berri ka aamusno oo saddam ka aamusno kalla barraana calaa qulbihi maa kaanuu yagsibuun markay gaarto quluubteena way daxalaysanaysaa wixii caadiga inoo noqonaysa marka waddamada aanu soo gelinay soo aad iyo aad ulamaadayaa banayn inaad aragtid waxyaabaha qaarkiis oo meelaha publica dadka ay ku sameynayaan aad bay kula fogay laakiin wixii markaan caadaysanay وكأي من آية في السماوات والأرض يمرون عليهم عنها معرضون تبين نقطي عادي نون نقطي قف كان وحا وألف كرايو أمو عادي سنور ما بيقول نقطي أرك إلهي سبحانه وتعالى مركز وحنا من العسية سماوات في أرض عجائب إليه بغير عمد لكن يوم بو إسكس عدا قفو بيسوي هندرسا بو إسكام مرا يقفكم مشقول يا مرا إلا قروب يوم مركا فلكيين إيراك أسرون أمريس أو سيد قارة إنا نعلم أنا قال فلان بأيتو ماشي تجي سماوات في القصة الشيء عجائب لكن إله هو نما العسين من عسين أمر الله محا كان إن كل بلار عادة كبيرة وتن الله إليها وكأي من آية في السماوات بلنا آية الله سماوات لح هذه أرض الله لح هذا يمرون عليها سيد قد بينهم عنها معرضون يكسي جيسانين وحن ربنا مركب موضوع عنا تلمان وحا مركب مع نور بوئي النقضان هذه يكون نقضان ولكن النبي صلى الله عليه وسلم وحب تلمان مع الضنا قلوك بني إسرائيل انتي حميد اسكر هيبان اياها الدنا فلا يزال ان يكون اكيلة او شريبة بي مالك انت من وضع فريسانية ما انت بتقي سوى على المفرش كاكا وحانا تقول عن انسان ايجاد كان جوجي كان جوجي لو مالك كدي الا ما يشفى ديو وشاكرة تيسك وضع وش الدعوة هذه اللي قفك كم حوى وشاكتي مالك لنا وح شيطان وقول لقاء مركز دنبه ترتيب ترتيب وعلى ركيس اضوء لو قلت مثلا سيجارك وكوكو ألاقي هذا بالحوار قمت كان بالبرابي أنت يا أنت يا حتى جيت بالهارت أرك ما لندم أنا حرارة بالقوي سأضل الله ذاك يس وحن ترتيب ترتيب إذا المسألة وماشي وليه جري الإمام القرطبي حتى أصحاب الكؤوس ذاك الخمرات والعبي وهم يتعاطون الكؤوس يبقى صائص السينة حتى أمر بالمعروف والنهي عن المنكر كان دعيم هذا خلط حتى هدان قلاني oo ana khaladka aan ku wada jirno inaan isiina ma hadana khalas mar hadaan galay meel aan kaga soo laabanno mala markaaba loo baahayaa inaan wal inaan hadalno maxay waxa laga yaabaa sideedana diinta markaad sheegaysid kow ninka ugu horeeya ee ka nafciga helay waa qofka sheegay maxay kelmadda sheegtid berri waad ka xishoonaysaa inaad khilaaftid qalbigaaga wixii markaa qabanay oo baranay idan faa'iido ku jirta inaad hadashid waxaa laga yaabaa kelmadda adiga hadaada maanta nafci أنا أدي وح كترين إن إنك لا وحترته إنك لا إنا وحترته على جيابه أو إلهي سبحانه وتعالى صامك وجنبه إذا المسائل شو حي كم مسألة الأمر بالمعروف النهي عن المنكر وح يمضه يكوب البادام وقيل كذا ما يمن ضنا هذا روح النات الماما يا قرآن ولا تكونوا هأهاننا كالذين كوي كلها هاننا تفرقوا كلا تجي واختلفوا إسخلافي من بعد ما جاءهم البينات آيالها عن عدم مركب إيمين كذب وأولئك كواس لهم وحي إليهم عذاب عذاب بلي عذاب كس عظيم وين إذا الأمر بنعرف أنها على المنكر لقاها الليل باوحا الراعي كالدقيس لأنه قد دقيه إنا إسخلافنا آيالها عن مركب مناصبات بيلالة إن التنكلا أي عربسو أما إيض أي كدن بيس وحا مناصبات أصوحيتها بدنا مجال كمركب الوجر ومجال خلاف مركب خلاف بدنيه مجالك الديني مركز الوجر يدو ذلك خيرك الله والله الشقيني هذا خلافك بالبدين وحن سلسوا مالك إن شيطانك هي شيطانها قفك مركو في اسكت دي هرت إنو قبطه هذان كتورة مالك لك كتورة حميدة إنو مركا حق إذا أجلعي وكري واي سوما خيرك الوجر كو مشغولين يعني. مركا سبحانه كيسا ودا دادي إيدتك دعاء داها إياه إله اسكت صلي دي إياه اسكت تهاجن iyaga ma aragtay ninkana diin buu sheegay kana diin buu sheegay Muhammad wax loo sheegay kala aamus hore wax loo wado
ومحي أنا قدمت يوجد تمحي تهبل كتاب كيسين ويستاج أو محاضر يسأل إيه يستاج تمحي دمت يوجد تمحي دمت يوجد تمحي تهبل وسن كلمة شيء جن هبل إنه شيء دمت يوجد تمحي دمت صوما لما أن خلق جن كونوا ربانيين صوما إن دتك إنا إله كل حرنا دي إله سبحانه وتعالى اللي بحري وحل الشيء هذا بحقين اللهم إنك هدو بيدعوض هدو ضلال وضو هدو زيغ وضو وما دين اللي يقول دقائي ويته تا اسكو ديب ملا لكن بمعنى هبل ان مجال يا الله سينين تا مركز إخلاص مركز ماشا مجرو إذن الله سبحانه وتعالى مركز في هنا قانينا سيقاليه انت اسكو اسجديدين اسخلافي ولذلك علم الله في جمهور الجمهور الفقه المفسرين وعيلين هم اليهود والنصارى يهودي النصارى دي اسخلافي قالنا وحيلين المبتدع من هذه الأمة هو مبتدع عذاب فرق فرب الله بأصواب بحي وحال لسكو خبتان والمفردات كدينية سيد الله كان قانا ذين لها ذات كان لو قد من لها وقدرية تمت وخوارج بات تمت ومرجعة تمت ومعتزلة تمت وأشاعرة تمت وجهمية تمت أول مقعاب يسالي سكو اسكس عنايا انت فرق وان كسو قادنا الموسوعة مدة كده والله سنة ان سووني وحي ان كجها اللي نو طن وقليون كاسون وحس خلافه وحال سكو خلافهم كلية وصوشي أما حال سوق على فروع فرب الله يقار أصوش إسكوب هست أصر كنوحو أها أن لا يداخل الأصول خلاف أصوش إنا خلافكو إمام بقى هاي فروع لصدتكو إسكوب عدين كرام حمكو واجبنا إن شافعين رأي قاتو أحمن رأي قاتو حكم جمنا الله مركو حلو ولا تكونها أهاننا كالذين كوي أكلها أهاننا تفرقوا كالتقي واختلفوا إسخلافي من بعد ما جاءهم مركو إيه متكدل البينات اي مدين واولئك كواس لهم حيليهم عذاب عذاب الين عذاب كاس عظيم ويد يوم ما لم بي عذاب لي تبيض ام اذكر حس يوم ما لم تبيض اي عدان ايسو وجوه وجيال اي عدان ايا وتسود اي مذوبان ايا وجوه وجيال اي مذوبان ايا فاما الذين اسودت كوي أي مذوباتي ما هنو فأما الذين كوي اسودت أي مذوبات وجوههم الجياشود يقال لهم أسو قد روح الله دونا أكفرت ورما قالوا ذين بعد إيمانكم إيمان كينا كقلال نيت قالوا ذين فذوقوا العذاب عذاب كالدمية بما كنتم تكفرون أي بسبب كفركم قال لمدينة سبب تير عذاب كالدمية وأما الذين كوي ابيضت اي عداتي وجوههم اجيضت اي عداتي ففي رحمة الله نحرس اله بي لحا هذا هم يو فيها نحرس اله بي خالدون كل حواريا وحال الشاري لما قروب اني جيل دونان قروب وجيضت اي افي دونان ايمانك اي حبارسيه درتي اي قروب وجيضت اي مذوبان دونان كفر الله توجد درتي علماء السويديين غار مؤرق ودعيا وحيث المامين فسرين تقاكد مرق قبورتا لسكس الصاري اي وحا صوب حددك مؤمنين تقاه وضا افري ويحلو حي كفارا يغن مرق وضا مكديوبي اما إلا إلا هذا ومرق عند قراءة الكتاب مرق إلا قال اقرأ كتابك كفى بنفسك اليوم مرق كتابك قفل بكتابك سقعانت اللوغ اليوم ولا كتابك هاي اقرأ مرق ومرق قفك مؤمن كان وجهي سو إفيو ككلانا أم إفي أم وحلو لدي إذا ميزان كمركة لقاب مركة لزميزامي إلا مرة بوحة صبح حقيقي فأما من ثقلت إيو أما من خفت بك لجرة قال ميزان كود حسن الله عسلاني إيو قال ميزان كود إنه خفيف إنه حسناتك إيراني يعني هذا مركة إسكمد ما فأما من أوتي كتاب بيميني نعوده دونا إنتو فرح وكالبطه وعلي ها أم قرأوا كتابية إني ظننت أني ملاق حسابية فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا مما أسلفتم في الأيام الخالية سوى فرح صن مرك امتحان لسود الجيو ووقفكم مرك أو برموصو أما بجالها قعانت اللوك قليو أما أو باصو شهادة قعانت اللوك قليو سجل كيسة قعانت وكل سوى فرح صن بطل السوق قليو أغرية أكوا كان كتابك الله سبحانه وتعالى مرك فلي عيشة راضية نرال راضية بكجرة مرا اسكسو دو بكجرة انت اوهر مرسون مكا كموتيس لكن كرامح فيقول يا ليتني لم اوت كتابي
ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني مالية هلك عني سلطانية خذوه فولوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون كرنا انتو والولو بوحديد انا محل ايسي محان وقال روح ماشي كقرا انا وقالين بالعقاتا انا وضع مكهين يا ليتها كانت القاضية تيم حيون نقوم إذا دونك مرضى محاوة صلاة إذا لبضا مركة سكوبيد ما قفك مركة سيكولوجي أهان نينك فرحض أي كم مقاتو افتين با كم مقاني نينك فرحض أن كم مقنة وحا كم مقاني مجدي با كم مقاني قفك مركة لقاها لأي بيات كان إيسوات كان ماها كي ميد البضا إنك أن لهين ما هبل نبو عدي هبل نبو معنيه دو ما إذا قفك وحا أدريم بيوي أسوى قف واحد عركيسا ومن بكيس مدو ويهي وحل لما أنت وجهك منوري محاسكة إذا بمعنى قفك قلبك مركو فرحسين نور معنوي أجرة مركو سنفرح سنين وحاجرة كحل إي مدو معنوي أي أجرة قفك مركا أم وغضك وإلا موضوع هدو أهان لها قال إله سبحانه وتعالى مدو بي هدو أدون كدد ويكون مدو بيهم دد نوي كعدهم ها يعني ما قوح الله يا أفريكان ورنبا أكفرتم يا وليه دونا نين بي مركا موضوع عن اللف وقاتي ولي أنا قام ضد فربضان نرنتي واللف وقاتي وحي القرآن كان discrimination كجرا هدا بحال نو شيء يا هدي قفك والمدوي هاي إنه صار مقندنا بياتك إيه مركا لقى هاللي وبياتك معنوي جا هدا أنت معنوي جا قفك مركو فرح وجهي سنور لقى دريمي النبي قال صلى الله مركو فرح معنوي جري تنطلق أساري الوجه وجهي نور بلي ومعنوي قفك أنا دريمي كان إيه حركة كرامة دو كان كرا يسبو معنا ما كان مصنعين إذا يوم القيامة القرآن كان سوء علي وحلت المام ما رأيت وجوه يوم ما رأيت ولي مستبشرة ضاحكة مستبشرة وجوه يوم يدن عليها غبرة ترهقها قتر القرآن كان سكر بيجي عليها غبرة بار باصارا مذن ودبولية إذا قفك حلقة يا وام مذب كسه دول لي قفك ضدك وبعد هدوية غبرة ذا مركا أي كود الهبسة بار كاي هباس كامرك كود الهبسة يسوق ذا مركا وقر سومي إذا الموضوع على جهل ما هو موضوع كلر كما it's not issue كلر معها ولا حرير معها وكلر وموضوع مركه كدول الله سبحانه وتعالى معناه سوره التمام هذا انا وحي اسمي ديين مفسرين تا من هم وقال ذا قلضا ابيضت وجوههم ليلي اي قلضا ليلي اسودت وجوههم اقوى ابن عباس ما يقول لي وجوه اهل السنه ذلك اهل السنه وجوه وافيا اهل بدعه هنا وجوه مركه مذوبانيه عطاني وحيري ما يوحى لدي إلى وجوه المهاجرين والأنصار نماكي نبي صلى الله عليه وسلم له جروده يقول لي دارت المدينة أي يثرب كسود وأنصارتها قال له وجيه وإفي دونا نماكي ماشى لدى قناة يهودها قرائد إبن نظيرنا وجيه ومذوبان دونا أبي بن كعب وحيري هذا الكيسان أبو معقول سنة الحلية آيات الكفار بيك هذا شيء مؤمنين وحانا موجنة آيات قيت إذا دنبوح إلى أكثرتم بعد إيمانكم إنك سو هذا الكيسة دنا ومعرفتي تفسير بيحاول بحنا دنا قال هذا كلام ماشي كسو قليا وبمعنى قال هذا الله الدين الإمام حسن يسوي حليه هاي حسن البصري حليه آيات وحي كسو دكت منافقين يعني منافق آيات وحي استعمال دي الوجه الله ما الله حاجة أي حاجة ما كجرا مركبون متستوي ولذلك إن أي مجدي كجرا وحام وجنية يجو نور بعد جوا يوم القيامة الأكيد دنا وفي معرفة اللي هي ديبولات ها نقتبس من نوركم مركا يدهان أن إنك قلم دارا إنك قلم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا حقا كرادي فضرب بينهم بسور له باب باطن فيها الرحمة وظهروا من قبله العذاب وتنقراكوا إليه قتادة وحي الله مرتدين تيك هذا الشيء لمن كردوبي الدين تكلابتي يوم القيامة الذين سودت وجوههم بين قندونا في حين حيك إكرم أوليه وحي آياته تلمانتي قوم أهل الكتابة وولي قد ديه جرنبي محمد بار رميسان هاي مركي إله نبي محمد وصدر كدي من قالوبي وأنا مكا جوجين أضواتان الله سبحانه وتعالى وليه أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون إذا النبي صلى الله عليه وسلم حنو الشيء ودوه أهل البدعة إن طبعا وحي هاتوا بدعده يعني وح الله وحي فرق أهل السنة كالصهر وأهل البدعة
وحينا بدعتنا ودينتنا وحلو صوت بيري وحنا كبدهن ولو صوت ضرب شيئا دينتا كبدهن مركا لو صوت ضرب لو بوحي لو عفو بوس شيئا عبادنا بوس انا اللي هن مركا لك يانا اذا ما شئت اليوم اكملت لكم دينك واتممت عليكم نعمتي دينك ما انت دين ده ما يشترك يلا ماشي ويا الحديث في من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد قفكي كو صدر لغا دغيسن يلا ماشي تعال بو دينك الالهي و خو مانكيسي مسخديسا كان قفكه كو بوخي اما هن نقدان فرضي كلا دوني تاريخ صومري روافدي معتزلي خوارجتي مرجعي جهميه شاعرني انت دون هن نقدان ولكن النبي صلى حديث البخاري سهل ابن سعد يقول انا فرضتكم على الحوض اني على اليان اذن هيدو النبي صلى الله عليه وسلم درك أنا إذن كجهرية. إذا النبي صلى الله عليه وسلم وحوت المام حديث كاس درك النبي صلى الله عليه وسلم كوك ماشي يال إن حدقها كبدينهين وبيه آدب عديهين وقفك مركلية كبرة إعبة درك النبي صلى الله عليه وسلم كورابة مركلية إنه عكانان دب دبان وهرادي دوني في نصوص شاكتة لكن هساها تيجيري دونان ضرب يجوا هم جريين إن ماشي كورابان لقى علين دون برر انت الله قاتل لقى راعي دون لعلي دون النبي صلى الله عليه وسلم مركز صحانه دون يا وأمد إذا هلا سود داي مركز صلى الله عليه وسلم إنك لا تدري ما أحدث بعدك كون هذه مؤي دوحي قراشا كان قراشا وي بدل الدين كساكو قيد ما والإلي دون إذا قال الله علماء أبي مركز مفسر الإمام القرطبي مركز كهلي من المضروضين من الحوض وصوش فرق لك لدون حين وها فهؤلاء كلهم مبدلون و مبتدعون وكذلك الظلم المسرفون في الجور والظلم قفك المسرف حد قذب بضا الجور الظلم سمي وطمس الحق ذاتك حق وذا الدود سي ذاتك بمعنى وقتل أهلي وأولادهم ذاتك حق إليهن لا وإذلالهم ده مركا دولي انت بكل ويسوق لها ذاتك معاصدة كبائر الدنوت وهو موجستي جماعة أهل الزيق والأهل البدع والأهواء وحجر جوادي مركو انت كان كل يخاف عليهم ان يكونوا عنو بهذه الايه انت وعلى ربك ان ايضا ولا جد ان ايضا كلير يعني كفر وبصفه عامه دناء ذنوب تيل ووينت معاصي وضاء الله لا يحضر ابتداع دين تلقوا صدر انت ربا وعلى ربك يقف انه صدر معناه سمكه الماويه حدود يجري هذا مع ذلك وحجر سيد صاهر مرتي اهل السنه وحي قبان naarta lagu dhaxwaarin maayo ilaa nin kaafira oo isagu diidan diino dhan ama iimaano dhan diidan qalbigiisa aan lagu hayn in yar oo iimaan aan lagu hayn ilaa kaafir uu noqdo mooyo ama qofkii mithqaal dharra in yar qurubka u yaray maatanku isha aanay qaban karin oo iimaana qofkii laabtiisa laga hela naartaas uu kasoo baxaya sida nusuusta ay tilmaantay ibnu qaasim wuxuu dhihi jiray waqad yakuunu min gayri ahli lahwaa من هو شر من أهل الأهواء لقيا بإنه جري كرا قف كشر بضان قلالا حتى أن تلمن أهل الأهواء عن لنا هو كشر بضان بجري كرا مركز هذا الكسيف دي جل تمام الإخلاص تجنب المعاصي برح تركب بوحا يوقف قلب يسى الله سبحانه وتعالى برح تري وحو كجرا معاصي يسوي كفو هذا إذا المعاصي ما كان كفو هذا أي مسألة ما كانتها الله ما كان حديها سبحانه وتعالى ولتكن ها هاتو منكم إنك حقين أمة كوح أما أمة داس يدعون ياري ذاتي ويري إلى الخير خيرك ويأمرون فريا بالمعروف وناجة وينهون الريبية عن المنكر حمد الريبية وأولئك كوا هم يغا المفلحون كوي ليبانية ولا تكونوا ها هاننا كالذين كوي وكلها هاننا تفرقوا كالتقي واختلفوا إسخلافي من بعد ما جاءهم البينات وآيات على عدمك ويمن يكذب وأولئك قواس لهم وحي إليهم عذاب عذاب إليهم عذاب كاس عظيم وين يوم ما لم إليهم تبيض أي عدانيس وجوه وجيال وتسود أي مذوبانيس وجوه وجيال فأما الذين كوي اسودت أي مذوباتي وجوههم وجياشود يقال لهم أسوء قد روح ربه دونا أكفرتم ما قالوا ذين بعد إيمانك إيمانك إنك قلال فذوقوا العذاب عذاب كالنامية بما كنتم تكفرون أي بسبب كفركم قال لمدينة إيرسو جرينك أهي سببت إذا كل النامية وأما الذين كوي إبيضت أي عداتي
وجوههم وجياشوذا ففي رحمة الله نحريس إله بعد هم يو فيها نحريس بخالد نكور مجندي تلك تاس آيات الله آيات إلهي نطلوها حالا أقرنا إنه عليك هذه الدشارة بالحق أي تلاوة ملتبسة بالحق أقرن حقا كل هانتهي وما الله إلهي ما أهان يريد كي دوني ظلما قرد الرأي ظلم كي لدوني ما أهان للعالمين عالمين تكي لدوني إلى ظلم إله سبحانه وتعالى لما دوني. إذن هنا تلك ومبتدأ آيات الله هنا بدل بات كديسا هداد دونتي نطلوها وخبرة كديسا وبمعنى أن تلك تاس آيات الله آيات إلهي نطلوها ونقرنينا أو عرابة نتقالت ومركا إن النقطة هكا إن كدك تو صور تقل أما تلك تاس سيدان هذا كوش كفسرنا أو كلا مبتدأ كدك آيات الله وخبر ما بنانا مركا إن كدك نعتي أنا تلك تاس تاس آيات الله هنا دليل حيل هدو مبهمكو لا ينعد بالمضاف لقاهان وحربوا ما كان الله سبحانه وتعالى مكتوب تلك تاس آيات الله آيات إلهي نطلوها ونقرنها أما تلك تاس آيات الله هو نطلوها حالا نقرنها عليك عليك هو قرنها بالحق أي تلاوة ملتبسة بالحق أقرن حقا يكون دهانتها وما الله إلهنا ما أهاني يريد كي دوني ظلما ظلمي للعباد أدو ماذا كي ظلمي لدوني رب العالمين ما هاني ولله إلهي وحاوه هذا ما في السماوات عرك وحيدح هذا وما في الأرض أرض وحيدح هذا وإلى الله إلهي حقي وترجع العلين يا الأمور الرمهن إلهي حقي ولو علين يا إذن يضع أن لقد أمان موضوع محاك يعني ولله ما في السماوات على قضاء إلى الله إذا محيته وما الله يريد ظلما للعباد المهدوي وحليه على قضاء أيضا والله ما في السماوات تيهر إلى الله إذا وحيته إليه ما كسوها لدتك المؤمنين تأحواشه إي كفارة وكسوها لدتك إذا لم كان أقول راعي ويري إلهي الظلم عيد وقرد الرئيساني مركا مالها إذن ما إيش مركا محام وقنايا مركا الله سبحانه وتعالى قدر دي سؤيني واسع تهل وبمعنى ظلم إنه كدر طوية محان إذن ظلمي إذنك والضعفاء محان إذن قيسا إذنك والضعفاء إلهي سبحانه وتعالى قدر دي سوء وحيبا قال سيسنا ما في السماوات وما في الأرض الله إنت هيستمحو الظلمي إلا مقصيدة وقفك الظلمي قبضنا أصلا وهنين قف كلا جعنتيس وح كجر هنجريني يعني قف كلا وح جعنتيس كجر هنجريني يعني مثلا قف إسلي هاي وح بعض أبا هانتاي كم با هاي سكان بعد كأود بدن تا كقاضي إذا مركوا هنجريين يهان قل تاجد وح ظلم قبضنا أكوي مال يقف إسلا ضعف الدري محبا أنا هيس توجم حد توجني مال أوكي حب هيس إسلي كم با هيس كقاضي ها مع أوكي كان إسلا وح هيسين وضد كلا إسلي وح بتص لكن إله سبحانه وتعالى ما في السماوات وما في الأرض ولي هاي محو إذن كالظل مياو ساو مركا كشاقي المهدوي على قضاء عيوده أي تنكال الله لذا أما با إلا إلا هذا ما هي على قضاء الله ويكجر أنت والله ما في السماوات ابتداء بمعنى إن ضدك الضامر إله إلا قبوري ولا إلا هذا إله يوحو الله يسعرك وحيد أحد يا أرض إساقي لعنتي سكو جيرانا خزائن تنو رمب رب العالمين با إسكاله إله بري ويديس إساقي وحيد سينكره تعالى ولا هلي كوي ودي كرتا لا بد قول با وسوء أوروبيا القرطبي الله مارك حلا ولله إله وحوا هذا ما في السماوات عرك وحيد هذا وما في الأرض أرض وحيد هذا وإلى الله إله حقي أيا ترجع لعلنا يا الأمور الرمان إلى حقي ولعلنا كنتم وحدا هاتين خير أمة أمة وخير بلان ومدى سأخرجت لصو ساري للناس ذاتك لصو ساري تأمرون وحاد فرتان ذاتك بالمعروف وناقات فرتان وتنهون وحاد ذاتك كريبتان عن المنكر حميني وتؤمنون وحاد رميسان بالله إلهي ولو آمن هديئ الرمين لهايين أهل الكتاب نمك أهل الكتاب لكان أي لكان الإيمان إيمانك يوحب أن نقول لها خيرا متي خير لهم يقوى منهم يقوى كبدة المؤمنون كو الرمي وأكثرهم بدن كودنا الفاسقون كوي فلاقوا بيبا أهالي أي أهالي بمعنى وأكثرهم بدن كودنا الفاسقون كوي فاسقين أو إله سبحانه وتعالى دعا ليس كفكو
الإمام الترمذي وهو ورينا يا بهز بن حكيم عن أبيه عن جده إنه مقل النبي صلى الله عليه وسلم ولو كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر أيضا أمركم أقرب إلى أنتم تتمون 70 أمة أنتم خيرها وأكرم عند الله وحاب بحين يسأل أمدينا تضواتا أمضاء إليه سبحانه وتعالى وصدر إذن كان أبو خير بضا أبونا شربا عند الله جل وعلا حديث وحديث حسن أبو هريرة مكروه إليه نحن خير الناس للناس نسوقهم بالسلاسل إلى الإسلام إلى الإسلام طبعا كان في الضرب أنه وحانا هي ذاتك أبو خير كبضا ذاتك أنا خير أوله ذاتك أيان سلسلة كحرينا بمعنى ذاتك أيان خير كأور سيدنا بضانا كلمة ده وحلوة معنى ما ذاتك من تلح حرنا حاجة جينينا معنى هذا كمود أبو هريرة وكوضا بمعنى سيدة قفك مرك وقفك على سلسلة وكوقبته ووضد أن وغير لي حين الماشر ربع وجيني وحان كدي جانا سيدة ذاتك إن السلسلة كو هيان أو كلا أو مركا سا أسو جيدا خير كحقي سي مركا أسي سيقيا أسي وراو تاسام نهو النبي صلى الله عليه وسلم يقول لي وحان كدي جانا أو كلا نين مركا إذن هيا قنت حركة إذن هيا أو كلا وإن كي علينا إن كنا مركا جراد بدو دي جانتي سيدة أيح ربضبك إنو كدو عنا وإن كي علينا مركو لي أو كلا ساسام نهو أن نحاس مركو في التبديل كمركو حنو قنايا كنتم للناس خير أمة إذن آيات مركا ساسا ينقون إذا تفسير كأبو هرير مركا لقاته كنتم للناس ذاتك واحد واحد خير أمة ذات أمتهم أو خير بضن مر هذا ذاتك خير في كود دبالة سين حق يسوسي ودان ابن عباس مركو في رقلا الله لقاح الله يو وذاتك مكاك هجرو ذي مدينة هجرو ذي لقال كي بدر الجوغي حديبية الجوغي قوبيه كل الدمناء النبي صلى الله عليه وسلم دقال وكتل الرمان جوغي عمر الخطاب نرحل ومن فعل فعلهم فهو مثلهم سيدا أي سمايين قفك سمايين والله مد هدي ما ضدك أيهين مهاجرين هدان دعنا أي الولاد جيدا إذا كي جوابها كلا دون الدجال كنبي صلى الله عليه وسلم كجلا ضدك هدان كنت المان عمر الخطاب بروح له قفك يا وكلا ماشى أي مرن مرن كذا أنا مرة يسجن والله مد خير كشو هريه وحعلم الله قائد المامل إن الولاد جيدا أمة محمد كود صالحين تأ كود أهل فضل جاء كل الشهداء ويا وكل الذي دنا يوم القيامة شهداء على الناس يوم القيامة إن يكون خاتك عدانا مجاهد إسأل تفسير كيس وتفسير عجيب له ولو كنتم خير أمة سيد هذا الدا يحكم الجنة لكن يحير على الشرائط المذكورة في الآية آيات الشروط أي حبار سنتة شروط الضمح تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله وناجد فرتان حميد ضربتان إله بر ميسان شروط أمرك لها خيرين إلا إنكم هيستو إن النقطان أمتهم وخير بدن عد إن كوه ستاي مكامل لكن شرائط دابة وضطاع مركو علماء وحيلين كنتم خير أمة سيد الله المحفوظ كو قرآن أما كنتم خير أمة أي كنتم مذ آمنتم لقب الله بوقت أن لا إله إلا الله محمد رسول الله آتي له ذا أو إيمان كلا من كهلا ذاتك ذاتك وخير بدن بعد هيدن مركو علماء مركو حيلين إن آيات بشارة وحال بشارة النبي صلى الله عليه وسلم أمديسة الله بشارة أي كنتم عند من تقدمكم من أهل الكتب خير أمة ذلك كلام إنك إذن كهري إنك أو خير بضن مكا إنك علماء مكا كنت الماما إذن هنا مسألة طبعا سيدة دبا وحي علماء أي كنت الماما النبي صلى الله عليه وسلم موحال لدي خير أمة ذلك وقت يا جوغي للنبي يسير خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ضد حقوق خير من كوه وقت يجي الجوجة يكوه كل حاجة يكوه كل شيء حاجة النبي مركو حتى إنه سدح بقول صنع هو سدح قرني بوط المامة إني خيريد ومركا أجرته إذا أخفش مركو حلي هاي إذا معناها ومعنا مركو علم الله يكوه فسيرين أو مركو ماشي إذا له أو صلى الله تنص كاس الأخفش سبب حلي هاي كنتم خير أمة أي أهل ملة يعني أهل دين ضد يعني خير أمة أي خير أهل دين ده الدين للسي إنك أبو خير بضم وبمعنى كلمة ده أمة إن دين لأبو فصيره مركب الهلي كرا ولذلك هذا الكي النابغة الدمياني قبل كيسوحها حلفته فلم أترك لنفسي كريبة وهل يأثمن ذو أمة طايع وهو طايع من صورة قلبه ذو أمة ده ذو أمة وهو طايع نين دين كل دقن وإلهي وهو قانسا إنه دم كل عمل غير مركب ليه مركب علماء انت هذا عن فسيرين أولا كان وحنكلم ناقصة وكان قبلنا كنتم
كان أو ناقص مركي سوق شو اسم كان وي قدا خبر كان ويكون ديكتا مركا أنتم أو اسم كي هي خيرة أو مضافة أمة المضاف إليه أو آه اسم كي خبر كان أو مركا كوردية وهذا مركا معناها سين أما إن إيه هذا كان تامة إن لغو فسره وبمعنى وامح أي خلقتم ووجدتم كنتم خير أمة كنتم أي خلقتم ووجدتم وحال لذين أبوري أول لذين أهيسي ربي إذن أمام ضي خير أمة حال أتي مركا وحال دينسا ومركا كان مركا تامة أتكدي كتير خير مركا وحال دينسا أما إن إيه هذا كان كافك وزيادة معناه يعني أنتم خير أمة أنتم خير أمة معناها مرك إلا رجل إذا مرك معيش محا مرك بحي كافك مرك وزيادة كافك بوان الزيادة وغدا مكوس أرارتي بيتك فرزق وتنوها فكيف إذا رأيت ديال قوم وجيران لنا كانوا كرامي وراك مكوس أرارتي من كان في المهد صبية واذكروا إذ كنتم قليلا وعاك الله صار واذكروا إذ أنتم قليل واذكروا إذ كنتم قليلا واذكروا إذ أنتم قليل المستضعف قرآن كويسو أروتي إذا كان الله جل قرآن كويسو أروتي إنتم مركا وصور تقل إذا الله سبحانه وتعالى مركا معناها سمركا تلمام إذا خيرينا الله تلمام حيت خيرينا الله تلمام وحواء تهي وخيرينا وحيكو كسب دير محايا علم الله بحي ليه وآجا مركا للجوغي وآجا مركا للجوغي في ذلك الوقت مسلمين تؤاد بيها رأيين قال هذا كبض نيت dadku waxay ahaayeen waraba oo diinkoodaas dib marka macna uu ka haysto warabay ahaayeen culimadu marka waxay tilmaamayaan waana marka uu leeyahay nabiga sallallahu alayhi wasallam khayrul quruun quruuni khayrul quruun qarni marka uu leeyahay macnaas marka yiri idan culimadu marka waxay leeyahay marka la leeyahay khayrul quruun qarni thumma alladheena yalun thumma alladheena yalunhum marka xadiis uu leeyahay xadiisas wuxuu muujiyay afdal umma ala wajhi al-ard kunna alay dadka waqtiga nabiga sallallahu alayhi wasallam aha bimaana amawa qofkii maalin un rasuulka indhihiisa saaray ninka qof qeyb u gaaray markaa male fadli ku gaaray ficil ibn cabdilbar uu isagu u leeyahay waxaa laga yaabaa dad bacda saxaaba iman doona inay noqdaan dad iyaga ka fadli badan baa suurtagal maxaa ila khayru naasi marka laysa calaa cumuumi maxaa mujtamic waqtigii nabiga sal alay slam uu joogay munaafiqiin baa joogay waatanuu leeyahay waxaan idin weydiinaya araaytum maaragtay waxaan idin weydiinayaa assaariq washaari markuu leeyahay kuwa khamra calaa la heli karay kuwa waxaa la heli karay inta waa la heli karay hadalkaa markuu leeyahay hadalkaa ina dar lakin waxaad moodaa in mawduucaas runtii lagaga xoog badan yahay oo uu tilmaamayo afraad laga hadli maayo marka cumuum laga hadlin cid ku haysatahay male waa saxaabatu rasuulillahi sal alay wasalam yacni midkiin hadduu jabal uxud uu bixiyey ma gaaray kulligoodna waa cuduul saxaabatu rasuulillahi sal alay slam miisaanka marka la saaro cid ka hadli kartahay malaha midkuu doono ha noqdo wax alla wixii iyaga dhex maray oo dagaala dhex maran inaga nalooma dirsan إلهي سبحانه وتعالى أهل بدر بو دحدي قول لي بحا دون تان صمي فقد غفرت لكم وعو دحدي قد نبي صلى الله عليه وسلم يعني وحي حيان ضد أنا سهلنين أو إسلام كان بدأ الإسلام غريبا وسيعود غريب وقت يبي الجوغل ضد مكة عجائبت لها أحيما إذن هنا مكة مسألة أنا كنتم خير أمة أخرجة للناس إن خيرية لشاكتو أو قلوب إترا بس نيشن يعني ديني هرنا يوغن ويشيغن جريم يهود يا اسكت المام إنا يهين مسيحيين يا اسكت المام إنا يهين لكن أنتوا واحد هاي الله سبحانه وتعالى نعم إنه فضله وجدته فضلناهم على العالمين ده في وقت يجوج الله يفضله لكن بشروط بين هاي قال ذلك والله فضله بشروط بين هاي لكن أنا واحد أنا كنتم خير أمة أخرجة للناس يجا تودا هذا يكو أكيد إن كل زمك إنه ولا ين إن جوا للناس ده كو رمبا بمختلف مشاربهم أسانيف تودا كلا دوان ديمه هذا كلام دون يوحد أنا هن غلام با ومضح أن هذا كأو خير بدن منا أها وح الله سبحانه وقف وسك الشيء تي ما هن إلى هبل نسيود هذا بقوله تعالى ترك عم حامكم متيسنة تامرون بالمعرفة تنهن على المنكر وقول يا إمام القرطبي مدح لهذه الأمة ما أقاموا ذلك واتصفوا به أرنت أمام بي وحيوتها ومضة أنت أيوة الأمر معروف أنها على المنكر يتاجيهن أن يكسي في سيهم فإذا تركوا التغيير وتواطوا على المنكر زال عنهم اسم المدح ولحقهم اسم الذل او الذم وعيل مركا يكتغان مساله الامر بالمعروف والنهي عن المنكر يكتغان اما انت ولا حيوبينيا ما ماشي بدلي حيدارتين يعيبين مركا ماشي مالس اسم الذنب مركا سوي مالي اذا هنا وكان ذلك سببا لهلاك براعي شيخ تعال صباح ونقول اسمك الى هلال يوم ربك الهلال اذا معناها ومعناها ماشي مكة مهم أي تهينا عندها أفرنا
خير أمة إسكما جرتو وحلاقي يا مركة ومضوا إن أنت على إكت جروب أون خير في أبتان كوا سخيني رهلي هدي جيران جروب إن أنا نجمده أو أن أمر معروف شقاء كل هين والنهي عن منكر الشقاء أنا كل هين خيري الله قد سمى قال الله كذا ما حال خيري وحال جاري لهم كلير ضدك الأمر بعرف النهي عن المنكر ورا أنت على الجاري إذا هنا لماذا مركو حيت المام يا هدي مركا الإرادة خيرنا محاي نجا نلوسي واي ليش نلوسي هدي مسألة الأمر بعرف النهي عن المنكر هدي مسألة أي تاي هما دي النجوه الرياضة ضد بحاكو جلي صالحين خير كان فريد جري حبدا الرياضة جري هدي مسألة تايتل كنو يا تايتل رو كسبره بمجرد القيام بالأمر بعرف النهي عن المنكر لماذا لا يعم كذلك صالحي الأمم السابقة التي وناك سنة وما ذي هو كجري قال الله محل الذي هو صالح يمن خير أمة محل الذي هو ابن عاشور كجواب يقول لي لا مد بصورت جل لا مد بصورت بصورت جل كو إن أمر من عفو نعي المنكر واجب أن كواه لكن إنك واجب نوي أما هذا واجب كواه تقي ذي كنت رح تجي جرينا أنت يسهل يعني جرينا بعض بضني بدليل يقول لي أرك نبي الله هارون يسوق تاجر جوب جوجا أيها هرتي دي بيجا لقوا عبده أمرك صلى الله النبي الله موسى وميقات كصلاة يا هارون ما منعك إذا رأيتهم ضلوا ألا تتبعني أفعصيت أمري ما كود دي ذي إن أنا إن أتقبت أتكعلي سحمد أي وضع مس أنا هذا كي دي ذي سا مركو لي يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم تقل قولي وهاي قوانين بولي إنه هاي إسكيف دا قرك هاي قوانين أم لحيها قوانين وحان كبا قيوان علين لهاي إن الإنتاج إيتي ما ذا إيتي راح ضدك يتكلم جيسي ولا تبقى قبل هذا إن دورنا كفيرسا وحن كيف كرين ضدك إن يكلا قبتان با بريوريتي جيسي ماشي أنا حريب لها إذا معناها بعلوم مكاتي ما هو إلى ذلك إذا هنا حتى قاضي كلا مثلا هي آيات أن بحن كيل إن مكة ما إمام دتريش سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله أنا الليل وهم يسجدون يؤمنون بالمعروف يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر وحال أمانة الكتاب على الأمانة تاسع اعتبار مالها يقول لي ابن عاشور محايا وفئة قليلة ضد فرق وتير السود لقاها اللي محمد آيات الله وحيكاة جمهرة من العلماء ضدت وحيكاة جمهرة من الأمة وحيكاة من الناس خلق فرق ضد بيكاة مالك وانا وطو قضية عين ولا قياس لها وحلوي قياس قادة مالك مالها ما يشخص مالك شيخي ولا أدد إذا هنا الله سبحانه وتعالى ما كوحيه كنتم أي أنتم إن كوحاتهين خير أمة أي خير أمة أما كنتم حاد هيدين خير أمة أياد هيدين أما كنتم أي وجدتم والد أبورا وخلقتم خير أمة حالاتهين ثم وطن وخير بضن أخرج الله صوصاري للناس ذاتك الله صوصاري ذاتك الله صوصاري يعني واحد مودة أمضن إلا سو ورشدين وحكنا لما ورشدين أو منفكر الله جماعة دين إلا إني هوشان قتام ويا إذا إخراجنا أو أهي سين تن وليش سبحانه وتعالى قلنا أما مضون أهي سي أبور كان أبو عيها وظيفة كإني نالهم إذا قفك مرك قيمه سي قايه سي وحى وياه من أدنى ما دي سي شرفتي سي أنت قلنا ما دي أنت وحى كجرتاء إن إرادتك وناجا وشيء جاي حمينا والريبة تأمرون بالمعروف وتنهون عن المنكر محي وناجا فرتان تأمرون حد فريسان بالمعروف وفريسان وتنهون حد ريبسان عن المنكر وتريبسان حمين إنك سوى ماشي ألفاظ التعليل أن يكمل قن هذا مفسرين تقدم إنت اللي دول استعي هذا الكل وحي ليه تعليل بموجين يسا وحي إلهنا يسا خيرين حلق متست وتؤمنون بالله إله ما ترمين يسا ولو آمن أهل الكتاب أهل الكتاب هذا من لهايات لكان إيمان كما خيرا وخير بنا الله لهم يجب منهم وحاكم يجع المؤمنون كوي مؤمنين تها وأكثرهم بنا كودا الفاسقون وكو فاسقين إله بحث المامي على الكتاب وآيادة كلا إما إمان ضد بقول سدح يتوم بحث المامي إنا نسكم الدهين آيادة أن أرأهم بحث المامي سمؤمنين باكو جرا فاسقين وإليه مؤمنين تواقوا سيد عبد الله بن سلام حسين بمجع سليه جرا ورهب أن يقين قاع وحلم ذا ولكن تدك مؤمنين تو كجرا إيدن خالدة ويكجرتين يعني كلهم جعابة سعي أما صنع ابن غريب ابن عادية التماوي وحلم إذا ويلو أداب يهي أو ابن عادية أداب يهي ثعلب ابن سعية أسد ابن سعية القرضي
iyo asad ibn cubayd alquradi iyo mukhayriq ninkii yahuudiga ahaa reer bani nadiir ahaa ama reer bani qinqaac calaa khilaaf bayna almuarikhiin annajaashi maaragtay najaashi yani isagoo cibaado iyo waxba aan lagu hayn haddana iimaanka qalbigiisa galay markii wuxuu isku ragay practically pragmatically uu isu ragay oo ah inuu dadka wax taro oo markaa uu siiyo badbaado siiyo iyo dad marka waxaa jiray mutaradidiina oo noocan ma sida nimanka wafdi najraan oo yimid oo kale nasaaradii najraan deganayd nasaaradii xabasha deganayd oo kale mukhayriiq oo kale qolyahaasoo dhan bimacna saan bay lakin marka min huwa lmuminiin baa ku jira min huwa lmuminuun ayad waxay leedahay muminiin bay marka leeyihin waakharuhum alfaasiquun badankoodsu waa faasiqiin allah marka wuxuu yihi lan yadurukum idinma dhibi doonaan ila adan lan yadurukum lur idin gaarsiin mayaan ila adan adiyad yar mooyaan wa in yuqaatiluukum hadday idinla dagaalamaanna yuwalluukum waxay jeedinayaan aladbaara dhabaraday jeedinayaan way farxad iyago baxsada uma laa yunsaruuna markaana loo gargaari maayo idan lan yaduruukum ila adan adanka la sheegay waa beentaas iyo wax inay bedelayaan iyo laakiin markii dagaal arrinka uu gaaro idinkaa libta leh idinkaa gacanta iyo ku leh idinkaa libta soo hoynaya wey laakiin inay iska hadhadlaan meela wax iska sheegsheegaan wax weyn maaha walidaalika huna alxasan qataada markay fasiray aayad waxay yidhaahdeen istatnuhu waa muttasil oo ah lan yaduruukum idin dhibi mayaan oo idin luri mayaan ilaa dararan yasiira in yar mooyaan macnaha la yidhahda marka aduhu marka wuxuu dhacay mowqic masdar buu marka dhacaya macnaha marka la qaato idan aayaddu culimmadu waxay leeyihiin aayaddana waa wacdi ballan ilaahay subxaanah wa tacaala uu siiyey nebi maxamed iyo mu'miniinta in ahlu kitaab meel kasta ay joogaan inaanay weligood ka adkaan doonin dadka mu'miniinta ah in mu'miniinta weligood ayhiin kuwa loo nusray inay yihiin ilaa allaahuma bimacnaa istilaam yaro bimacnaa xoogaa yar carabku waxay ku geystaan iyo taxriif waxay sameeyaan mooyan wax kale idin geysaan maayan mara ma jiraan ama in la yidhaha istatnaa waa munqaico lan yaduruukum ay laa yaduruukum albatta dhib inay idin gaarsiiyaan lagama yaabo laakin yu'duunakum bima yusamicuunakum dhibtaas adiyadda idin gaarsiin karaan waa inay dhegiin wax maqashiyaan oo keliya waana macnaha aad arkaysa bimacnaa baa wacdigan meel buu yaalay ma ama uu dhihi lahayd maalan gurubka waa lala hadla laakiin weligeed almacraka faasila markay noqoto marba galabada waxaa iskale inta dadka muslimiinta mu'miniin xaqan ay yihiin lagama yaaba alkitaab inay wax ka qaadaan ilaa adan mooyaane afar kelmadood media laga sheegay laaxabo internetka lasoo dhigay afar maqaalo meelaha lagu qoray sheeka la soo celceliyey weligood ha la sheego islamophobia hala taxo distortion islaamka lagu sameeyay big deal maa waxaasoo dhanba laakiin markay macraka faasila ay gaarto muslimiinta kole macraka faasila markay gaarto ha la isgalo qurtub ha la isdhao markay gaarto muslimiinta kole maxaa bacdullahi weyn meeshaan idan inkastoo aayadda culimmadu ay leeyihin fii dalika alwaqti bay ka hadlaysayo dhagaha inay wax idinku turtuuraan oo been ay sheegaan oo adiyad yar in idin gaarsiiyaan mooyaane inay idinka lib helaan suurtagal maaha taana marka meeshii marka waa leeda marka wuxuu leeyahay muqaatil oo fasiraya nimankii madaxda ahaa yahuudda ee kacab iyo cadiy iyo nucmaan iyo abu raaf iyo abu yaasir iyo rag fara badan oo ee maaragtay ibn suuriya intuu marka waxay isku dayeen afartii soo islaamto iyaga kamid si cabdullahi ibnu salaam iyo gruubka hadda aan kasoo hadlayno magacyada liiskooda aan soo taxayna kuwaabay isku dayeen inay markaa adyin markaa gaarsiiyaan haddana qur-aanka wuxuu leeyay waa in yuqaatiluukum yuwalluukum aladbaar ay munhazimiin markaa isisaaraysid marka naxwo ahaan waa inaad dhahdaa wa in yuqaatiluukum hadday idinla dagaalamaanna yuwalluukum aladbaara meesha ku istaagay hadalka uu buuxsamay waa full stop buuxow kadib markaa kadib waxaa leedahay thumma markaa kadib laa yunsaruuna looma gargaarayo oo jumladda marka mustanif ka dhigo maxaa yeele hadday iyada ku cadfanaan lahayd waxaa lihi lahaa laa yuqaatiluunakum ayad waxaa lihi lahaa wa in yuqaatiluukum yuwalluukum aladbaara thumma laa yunsaruu baa lihi lahaa nuuntii baa la jari lahaa maadaama yuwalluunakum bixarfi nuuni ay markaa ay ku kor ay ku jasmisan tahay tanna waa la jasmin lahaa idan marka wa in yuqaatiluukum yuwalluukum aladbaara thumma laa yunsaru baa lihi lahaa maadaama laa yunsaruuna aan la dhihin hadalkan qeybta dambe cajzigan aayaddu ka go-an yahay qeybtii hore tama alkalaam macnaha marka in la yidhahdo idan marka macnuhu marka sidaa maa idan marka waxaa uma laa yunsaru lihi lahaa idan shaqa markaa isku ma laha lan yaduruukum idin duri maayaan bimacnaa
إذن نبي ما إلا أذن أذيت مويان أو إلا ضررا يسيرا نبي مويان وإن يقاتلوك وهدين لدك علمانا يولوك وحي جيدينيا وإنين جيدينيا على البارد دورادا أو دبرادا إذن تصيريا ويعرهم عقب كديا ثم لا ينصرون مكة كدنا لو مكة جاري ضربت وحال يالي عليهم يجب الشوذة الذلة دل بالليالي أينما ثقفوا ملك استوى لجهل جند وحرات مرك ويستعد فول ستوب إلا بحبل من الله مستثنها أم هداد دونت المقطع كدي إلا بحبل من الله هداد دونت المقطع كدي واحد لكنهم يعتصمون بحبل من الله وحيث كد جيهم حرك إلهي حقي وبلان الله إيو حبل حرق من الناس ذاتك حقي وبلان الله وباء ويل ابتين بغضب عري الله ابتين ومن الله الى حقي كاهات وضربت وحال ليالي عليهم يدش المسكنه مسكين ما يا ليالي ذلك اركاسنا بانهم اي ثابت وحكوس ناضي بانهم بسبب انهم يا سبب تو كانوا هذان يكفرون كوي قالوا بايات الله ايات الهي ويقتلون الله الانبياء انبياء الله بغير حق حق الان ذلك أنك عيسانا بما عصوا أي ثابتهم في قصونا بسبب عصيانهم عاسم تسببتهم وكام يعتدون أي وبسبب اعتدائهم يحدد كي ليم ذلك إذن إن بحال لجي ذا اليهود إلا لجي ذا أيض مكوى عدل هذا كان مركة أمين الدهديد أديقا مركة للساري سيد إن الدهديد ضربت عليهم الذلة أينما ثقفوا جملة ما شكوا أكيه إلا بحبل من الله ولكنهم يعتصمون بحبل من الله أجملة تيوري كقوت أما سيد الجلالي كوكر إلا بحبل من الله أي إلا كائنين بحبل من الله إني كل جيهن بيان أما سيد زمخشري أوكر في عامة أحوالهم إلا في حالة اعتصامهم بحبل من الله حالة بيان حالة كالإناني مركب البالي إذن وحبل بحبل من الله وحبل قلت المام والله سبحانه وتعالى من الجليل يبؤسين أيوه وحبل من الناس والنبي محمد ناس كالله اللي يمؤمنين تأ أو بمعنى إيه أمان سين أيوه أمان سيؤسين يا مركي إلى هذا جزيا بحين إن وحبان بحين إن هنا أمان جليل إن أمان سين معناها وباءوا بمعنى رجعوا وإلى أبتموا أم وحي حنبارين أصل ككلمة لغة باء وحال أدرك سائي لازم ومحال لازم مركا آيات إفا فهمت وحين وصل مركا سورة البقرة إلى مكوح إلى ضريبة وحال ليالي عليهم يدش الذلة تدل على ليالي أينما ثقفوا أي أينما وجدوا ما الكست الله جهر إلا بحبل من الله إلا كائنين إن إهانة ينوين بحبل كوي كل جن حرق ومن الله إلى حقي كهذا بلان الله أي حبل حرق ومن الناس دتك نبي محمد أمديس وباء ويل لابتين بغضب من عري لابتين من الله إلى حقي كهذا وضربت وحال ليالي عليهم يدش المسكنة مسكين نمو ذلك أن كاسم وحكوس الناضي بأنهم بسبب أنهم يسوبتوا ذو كانوا يهايات يكفرون كوي قالوا بآيات الله آيات الله كوي قالوا ويقتلون الله الأنبياء أنبياء الله بغير حق حق الآن وذلك أن كاسم هذا ثابت وحكوس الناضي بما عصوا بسبب عصيانهم عاسين تسوبتوا وكانوا يعتدون بسبب اعتدائهم يحددك إليهم ذين أيضا مفاصل محال بغير حق لا يريم محال ماشا الأنبياء لا يريم انتوا وين صامتوا الى هنا وبالله التوفيق.